ایتھانول فیکٹری دے خلاف اڄ احتجاج ݙیکھ تے یقیناً دلی خوشی تھئے کہ اساݙی جیڑھی قوم ہے، اے زندہ قوم ہے اور بہادر اور غیرت مند قوم ضرور ہے۔ جیڑھے ٹائم اساں نوال آباد دے وچ ونڄ تے ݙٹھے، ہزاریں دے تعداد دے وچ جیڑھا افراد اتھاں موجود ہن۔ ماہی چوک شہر مکمل طور تے بند، مرید شاخ بند، نوال آباد بند، جتنے وی علاقے دے نال نال شہراں ہن، سارے لوگ اتھائیں جمع تھی ڳئے نوال آباد اور شدید احتجاج کیتے نے۔ احتجاج کر تے جہانگیر ترین کوں ݙسائے نے کہ اساݙے لاشیں کنے توں گزر تے فیکٹری تاں بݨا سڳدی، لیکن ایویں اساکوں کݙوں وی اے فیکٹری زہر آلودہ منظور کوئی نی۔ جہانگیر ترین کوں اتھاں ہک میں پیغام ݙیساں، جہانگیر ترین، اے ضلع رحیم یار خان جیڑھا ہے پنجاب دا آخری ضلع ضرور ہے، لیکن اتھاں جیڑھے چار قوماں رہندن، او بہادر اور غیرت مند قوماں ہن، چاہے سندھی ہووے، چاہے بلوچ ہووے، چاہے پٹھان ہووے، چاہے پنجابی ہووے، ہنیں دا محبت دے نال توں سر قلم کر سڳدی، لیکن جݙوں ڳالھ انا تے آ ونڄے، اے موت کنے وی پچھی تے نی ہٹ سڳدے۔ اڄ جیڑھا احتجاج اے تھئے سردار ممتاز علی چانگ دے قیادت دے وچ، انشاءاللہ ہیں دے جیڑھے آواز ہن، اے اسلام آباد تک تیکوں سݨائی ݙیسن۔ اور اے جیڑھا ایتھانول فیکٹری توں اتھاں لیندا پئیں، اے غیرت مند قوم ہے، اے ہݨ اپݨے انا تے آ ڳئے، کݙوں وی تیکوں اتھاں لاوݨ نہ چھوڑیسن۔ میں تیکوں ایہو گزارش کریساں کہ اے جیڑھا اساݙے ٻالیں دے آوݨ والے نسلیں دا مستقبل دا سوال ہے، اے اساݙے توں لاشیں کنے گزار مشینری تاں اے توں لا سڳدیں، ویسے تیکوں اے کݙوں وی اے قوم جیڑھا ہے لاوݨ نہ ݙیسی۔ اے میݙا تیکوں اڄ واضح پیغام ہے۔